بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی واجہ، تئی سوال جواب شنگ کہ اللہ رب العالمین قرآن مجید توکا اے گوشگ لوٹی، چونکہ ما شما شی بزانیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آیگا چہ بعد ہرچی کہ یہود و نصارا کہ آ دورا پش کپتگ و موجود بوتگ اتاں، یا رندی ہرچی کہ مذاہب پیداگ بی، اللہ تعالی درستانا گوشگائیں کہ محمد رسول اللہ آیگا چہ بعد حضرت موسیٰ دین بہ بی، حضرت عیسیٰ دین بہ بی، آئی حیثیت ختم ہے۔ اگرچہ اللہ برگزیدیں رسول پیغمبر بوتگاں، بلے آ دین آ منسوخ انت و ختم ہے۔ نوں رسالت، شریعت، قانون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ئیگیں۔ اور اگر یکے چہ دین اسلام بغیر دگہ دین و دگہ مذہب اختیار بکن تو آ اللہ کرا قابل قبول نہیں اور آ قیامت روچا چہ نقصان اور خسارہ والان بی۔ انچو کہ اللہ رب العالمین فرمانی، ان الدین عند اللہ الاسلام، کہ دین اللہ نزدیکا صرف اسلام ہے۔ ومن یبتغ غیر الاسلام دینا، اور یکے بغیر اسلام دگہ دین تلاش بکن، فلن یقبل منہ، گڑا آ چائی قبول کنگ نبی، وهو فی الآخرۃ من الخاسرین، کہ آ قیامتا چہ نقصان والایان بی، یعنی جہنمیان بی۔ تو اللہ تعالی ادا ہمیں بیان کنگ لوٹی کہ پہ نسبت کہ کشو مسلمانیاں یا یہودیاں یا نصارائیاں، جب تک آ مکمل ایمان نیاری اللہ سرا و اللہ روز قیامت سرا و نیک عمل نہ کن، اشکے نسبتا چہ آ مسلمان گوشگ نبی۔ اوش اللہ تعالی فرمائے، ان الذین آمنوا، ہما مردماں آہاں ایمان آورتا، والذین ہادوا، ہما کہ آ ہدایت سرا بوتگاں، نصارا باں یا صائبین باں۔ وقتے کہ آہاں ایمان آورتا اللہ سرا و روچ آخرت سرا، یعنی ہما کہ تئی ہمراہاں ایمان آورتا اور چہ تو پیسر کہ ہما کہ یہود و نصارا بوتگاں اور چہ تئی نبوتا چہ پیسر کہ آہاں اللہ سرا ایمان آورتا، آہانی اجر اللہ کرا ایراں اور آہاں ہچ خوفے اور ہچ گمے نیست روچا قیامت ئیگا۔ بلے چہ پیغمبر آیگا چہ بعد یک یہود بی بی یا نصارا بی یا ذگری بی، تو نوں اللہ تعالی سمجھانا، اگرچہ آ یہود و نصارا دین سرا، روز قیامت سرا ایمان بیاری، اللہ سرا ایمان بیاری، بلے محمد رسول اللہ شریعت سرا و آئی دین سرا ایمان نیاری۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر و آخری رسول اور آئی دین، آئی اسلام آخری دین نہ منی، تو آ سمجھانا، اگرچہ نیک عمل بکن، اگرچہ اللہ سرا ایمان بیاری، بلے ایمان آرگا چہ بعد انچو کہ اللہ تعالی ذکر کتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ گوشیں، گڑا محمد رسول اللہ گوشگ ضروری ہیں گوں۔ بغیر محمد رسول اللہ گوشگا ایوکا لا الہ الا اللہ کارا نیے۔ وقتی کہ محمد رسول اللہ گوشاں، گڑا محمد رسول اللہ پورا شریعت سرا من عمل کنگی ہیں اور ہما شریعت مطابقا من اللہ سرا ایمان آرگ و ہما شریعت مطابقا من روز آخر سرا ایمان آرگ اور ہمائی شریعت مطابقا من عمل کنگ لوٹی۔ تو پیغمبر آیگا چہ بعد سمجھانا، ایمان آرگ محمد رسول اللہ سرا ضروری ہیں، شریعت اسلامی سرا۔ البتہ چہ یہود، اللہ نبی صلی اللہ علیہ وسلم آیگا چہ پیسر کہ آ یہود و نصارا بوتگاں، ما یہود و نصارا دین سرا بوتگاں، مشرک نہ بوتگاں، اور آہاں اللہ سرا روز قیامت سرا ایمان آورتا۔ اللہ تعالی فرمانی، فلہم اجرہم عند ربہم، کہ آہانی اجر اللہ کرا ہستیں۔ یعنی پیغمبر نبوتا چہ پیسر کہ آہاں یہود و نصارا سرا ایمان آورتا، حضرت عیسیٰ سرا، حضرت موسیٰ سرا، اور مشرک نہ بوتگاں، آ ہم ہما سمجھانا جنت توکا داخل باں، بشرطے کہ مشرک نہ بوتگاں، حضرت عیسیٰ و حضرت موسیٰ دین توکا شرکش نہ کتا۔ تو لہذا اے آیات مطلب ہمشیں، اور انشاءاللہ دیمترا کہ من تحقیق کنان، مختصر من کرا ادا تفسیر و کتاب نیست، بلے آیات مقصد مانا ہمشیں، اور مزید اگر تو وضاحت لوٹے انشاءاللہ گڑا منا مہلت بدے تاکہ من مزید تفاسیراں چاران ترا معلوم کناں۔